ضلع reporter Muhammad Safar M Sehwani, Jamshoro شهر جي فلائي اوور هيڊ برج پل مٿان مارجي ويل نوجوان ڦورو نڪتو، ڦر ٿيل رقم ۽ سامان جي ورهاست تان جهيڙو ٿي پيو هو، ساٿي ڦورن جي فائرنگ ۾ ڦورو دوست مارجي ويو، گرفتار ڦورو طرفان مارڻ جو اعتراف، تفصيل موجب ڄامشورو شهر جي فلاء اوور هيڊ برج مٿان گذريل رات دير سان موٽر سائيڪل تي سوار ڦورن وچ ۾ ڦر ڦريل مال جي ورهاست تان جهيڙو ٿيڻ بعد ساٿي ڦورن جي فائرنگ ۾ هڪ ڦورو نذير احمد بليدي سخت زخمي ٿي پيو هو. جنهن کي لمس اسپتال منتقل ڪيو ويو جتي هو فوت ٿي ويو، جنهن بعد ڄامشورو پوليس هڪ فائرنگ ڪندڙ ڦورو قادر بخش بروهي کي گرفتار ڪري ورتو، جنهن کي ڄامشورو ٿاڻي تي لاڪپ ڪيو ويو، جنهن ڄامشورو ۾ ڦر چورين جون ٿيندڙ وارداتن ۽ مارجي ويل سندس ڦورو کي فائرنگ ڪري گولي هڻي مارڻ جو اعتراف پڻ ڪيو آهي. ان حوالي سان ڄامشورو پوليس موجب گرفتار ڦورو قادر بخش بروهي ساٿي ڦورو کي مارڻ ۽ ڪافي ڏوهن جو اعتراف ڪيو آهي، انهن مان سندن هڪ ساٿي فرار ٿي ويو آهي، کيس جلد گرفتار ڪيو ويندو.